ایسته‌میردی مافیا اولسون تراکتور قهرمان. ایسته‌میردی مافیا اولسون تراکتور قهرمان. میللی فریاد ساتقینی، مانقوردو برباد ائیله‌دی. کئچمیش ایللر قویمادینیز چاتسین تراکتور حاققینا. دونیا بیلدی بئله ظلمو هانسی شیاد ائیله‌دی. یایلا قیش، ایستی، سویوق، هر بیر تراکتورچو گلیب، هر اویوندا عشق ایله جانانه امداد ائیله‌دی. بئله بیر عاشیقلری سئوگی ییغیبدیر، شبهه یوخ. میللی ایستکله وطن سئوداسی فرهاد ائیله‌دی. چنلی‌بئل، قورتلار دره‌سی، قوچ کوراوغلو نعره‌سی، تک‌به‌تک هر تورکو بابک، گوجلو گورشاد ائیله‌دی. هم تراکتور، هم تراکتورچو وئریبلر ال-اله. تورک دونیاسین بو بیرلیک گوجلو دلشاد ائیله‌دی. اونودولماز او شرافتلی تونی‌نین گؤز یاشی. اونودولماز او شرافتلی تونی‌نین گؤز یاشی. ننگیدیر کی، مافیا ظلم ایله بیداد ائیله‌دی. 55 ایلدیر تراکتور دوزگون آیدین چاللاشیر. نئچه میلیون اینسانی وورغون بو پاک آد ائیله‌دی. چاتدی اود یوردو شرفله تاپدالانمیش حاققینا. غصه‌لی، ویرانه کؤنلو دوزگون آباد ائیله‌دی. لعنت اولسون، لعنت اولسون بیر بئله توهینلرین طراحینه. طراحی هر کیم اولا، رسوا خداداد ائیله‌دی. شرم یوخ، توهین ائدیرسیز باکری‌لر یوردونا. شرم یوخ، توهین ائدیرسیز باکری‌لر یوردونا. یادا سال، کیم توپراغی غیرتله آزاد ائیله‌دی؟ چون یاشیل میداندا یوخ ناحق فتوحاتدان خبر، تیم ناکام توهینه سبک نو ایجاد ائیله‌دی. ایسته‌میر ساتقین دئسین بیر قیسا تبریک میللته. ایسته‌میر ساتقین دئسین بیر قیسا تبریک میللته. آمما بیگانه تیمه بولبول تکین شاد ائیله‌دی. دار باخیش، پان‌فارسلا مانقورت عزادار اولدولار. سوگوار مجری مصیبت‌نامه ایراد ائیله‌دی. هر تراکتورچو اؤزو گوجلو تراکتوردور یقین. تک‌تکین اود یوردو اصلان قهرمان یاد ائیله‌دی. هر چتین گون گؤزله‌ییب جانلا تیمی آلقیشلادی. هر چتین گون گؤزله‌ییب جاندان تیمی آلقیشلادی. دونیا سیز عاشیقلری تایسیز قلمداد ائیله‌دی. دونیا سیز عاشیقلری تایسیز قلمداد ائیله‌دی.